السلام علیکم منی سنگتاں دوستاں۔ مرچیگیں ویڈیو پکنک ءِ مطابق ایں، چیا کہ پکنک ءِ مطابق یک بلاہیں پارک، علادین پارک ختم بیت۔ آ گورنمنٹ ءَ پارک پورا جڑا چہ ختم کو، ٹکر ٹکر کول دا۔ مردمانی زیادہ رخ نی کلفٹن ءِ سائیڈ ءَ۔ ہرچ مردمے زیادہ تر نی کلفٹن ءَ پیداک ایں، چیا کہ کلفٹن ءَ رش نی بجایا بڑھتا، چیا کہ اتوار ءِ روچا بازیں پارک بند اَں۔ علادین پارک تو یہ ختم کو، کیس یہ آر دا، کیس یہ حقا نشو۔ تو مردم بازیں مخلوق پہلا علادین پارک ءَ ترتگاں شوق ءِ سرا، تو علادین پارک ءِ نی ترگ ختم بیت۔ نی ہرچ مخلوق ءِ کلفٹن ءِ سرا پائی روک ءَ۔ او اتوار ءِ روچا کلفٹن ہمینچو رش ءَ کہ پادے ایر کنگ ءِ جاگہ ایں۔ اور کلفٹن ءِ دریا بھی سک رش ءَ، سی ویو۔ اودا بھی پادے ایر کنگ ءِ جاگہ نی۔ اور بازیں مردم تفریح ءِ واسطہ کایاں۔ اور گورنمنٹ ءَ اتوار ءِ روچا پارک بند کنگ شر نہ ایں۔ بازیں کراچی ءِ پارک باز بند اَں۔ جہانگیر پارک بھی بند ایں، دگہ مختلف پارک بھی بند اَں۔ تو زیادہ گارڈن ءِ سرا زور ایں، کلفٹن ءِ سرا زور ایں، او دریا ءِ سی ویو ءِ سرا زور ایں۔ تو ہمے وجہ ما گوشگ لوٹاں کہ علادین پارک تو ختم بیتا، تو مزید جو پارک آں، جو شاپنگ مال آں، اتوار ءِ روچا مردم پچے بکاں کہ اودا مردم تراں۔ شمارا اے ویڈیو چون لگے جو پارک ءِ مطابق بنت؟ اگر شر لگے تو لائک کن، شیئر کن، کمنٹ بکن اور مزید ویڈیو کا انتظار بکن۔ انشاءاللہ۔